کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ ارد گرد کراچی دے اندر بھا لڳ ڳئی ہے اور مشیناں آیاں کھڑیاں پاݨی والیاں بھا کوں مٹاوݨ دی خاطر۔ ٻہوں ہی صورتحال تے پولیساں پئے ڳئے ارد گرد۔ ہاں، تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، ویندے پئے سے تے واپسی۔ اے اچانک ارد گرد بھا لڳی کھڑی ہے، بھنے ہیں۔ پولیس والے وݙیاں شودی ہو کریندے پن۔ سنگت ویندے پئے سے، آگ لڳ ڳئی ہے۔ بھا لڳ ڳئی ہے۔ دعا کرو اللہ سائیں بچا گھنے، نکے نکے ٻال ہوسن، اللہ سائیں خیر کرے، اللہ کرے کئی نقصان نہ تھیا ہووے۔ یا اللہ، سنگت ساری دعا کریسی، اللہ سائیں خیر کرے۔ دعا کریسو اللہ سائیں خیر کرے، بھا لڳ ڳئی ہے۔ دعا کرو یار، اللہ سائیں بچاوے۔ چھوٹے چھوٹے ٻال ہی ہوسن۔ اللہ سائیں، لائٹ ہی ڳئی، حالات وݙا اوکھا تھی ڳئے۔ خیال کرائے یار، دعا کرائے اللہ سائیں۔ جیڑھے جیڑھے اندر ہن، اللہ سائیں ساریاں کوں صحت ݙیوے۔ رش بڑا پئے ڳئے، دعا کرو اللہ سائیں بچاوے۔ یا اللہ بچاویں۔ دھوئیں اندروں۔ اللہ سائیں تیݙا آسرا۔ اندر کوئی نقصان تو نہیں ہے؟ دعا کرو اللہ سائیں بندیاں کوں بچا گھنے۔ کوئی نقصان تو نہیں ہوا بندہ؟ بندے بچ گئے۔ سامان وغیرہ جل گیا ہے۔ ہاں، وہ تو جلا۔ سنگت دعا کریسو اللہ سائیں بچاوے۔ پاݨی the pressure کھل ڳئے، او پاݨی لڳدا پئے سنگت۔ پاݨی لڳدا پئے، پاݨی۔ دعا کرو اللہ سائیں بندیاں کوں بچا گھنے۔ سنگت ساری دعا کریسی، اللہ سائیں ہر مسلمان کوں اینجھے وقت کنوں بچاوے۔ ہر مسلمان کوں اللہ سائیں اینجھے وقت کنوں بچاوے۔ دعا کریسو۔ وݙے حالات اوکھا تھیا کھڑے، او پاݨی وہندا پئے، پاݨی مریندی کھڑی ہے مشین۔ سنگت دعا کریسو، پاݨی مشین مریندی کھڑی ہے۔ اللہ سئیں بندیں کوں بچا گھنے بس۔ سنگت دعا کریسو۔ اتے بندے چڑھے تے ودن، ݙیکھو کیا صورتحال ہے۔ اللہ کرے کجھ نہ تھیا ہووے۔ ہاں، اللہ بچاوے ہر مسلمان کوں۔ اینجھی نوبت کنوں اللہ سئیں بچاوے۔ محنت نفری کریندی پئی ہے، پولیساں، ایمبولینساں، ہر شے آیاں کھڑیاں۔ دعا کرو اللہ سئیں۔ پاݨی مریندے پن، پاݨی ایہے تک آ ڳئے سنگت ݙیکھو۔ سنگت دعا کریسو اللہ سئیں بچا گھنے بندیاں کوں۔ حالات وݙا اوکھا تھی ڳئے۔ نفری اپݨے کم کوں انجام ݙیندی پئی ہے۔ پولیس محکمہ وی اپݨے کم کوں انجام ݙیندا پئے۔ پانی لو۔ گاڑی اور آ رہی ہے نا۔ بھائی، پیچھے ہو جاؤ یار۔ او بھیا، ہیلو۔ نیچے آ جاؤ، ویڈیو بعد میں بنا لیو۔ نیچے آ جاؤ فٹافٹ۔ یار دعا کرو، اللہ کرے یار بچ جائے۔ آؤ، آؤ، ایرو۔ سنگت دعا کرو اللہ سئیں صحت ݙیوے، ہر شے مال مݙیاں اچ نکتیاں پن شودیاں، دکان آلیاں۔ ݙیکھو سنگت، اساں ایݙوں نکلدے پئے ہیں۔ بس یار دعا کرو اللہ کرے کوئی نقصان نہ تھیا ہووے ذاتی۔ عوام کوں ݙیکھو ایݙوں۔ سنگت ہݨ پولیس بھڄیندی کھڑی ہے، اتھاں کر کھڑݨ ول ممنوع ہے، کیونکہ سرکاری محکمے دی وی ڳالھ منݨا ضروری ہے۔ باقی سنگت ساݙی یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، پھر کمال محبتاں ہوسن۔